بس بچیوں کی سوچ آتی ہے، بچیوں کے لیے کچھ کروں گی۔ اب بس بچیاں ہی میرے زندگی کے مقصد بس بچیاں ہیں۔ دروت دراہ بات ئے گلیں چاروک و گوشداروکاں، ہر کجا ئے وش و سلامت بات ئے۔ انچو کہ شما سرپد ئے کہ مرچی یک و دو روچ بیت کہ ماہل بلوچ ءِ یک انٹرویو ویڈیو سوشل میڈیا وائرل انت۔ ہمے ویڈیو ءِ درگت ءَ انور غلام ءَ وتی فیس بک پیج ءَ یک پوسٹے کتگ کہ ماہل منی گہار، گوں من تئی ویڈیو چارگ نہ بیتیں۔ چم ارسیگ بنت و دل درد کنت کہ تو بار بار اے دیم و آ دیم ءَ چارے، باریں چونیں درد و عافیت تو محسوس کنگا ئے۔ بلے افسوس بیت ہمے لفافہ صحافی ءِ سرا و چہ آئی ءَ چہ گیش وتیگانی سرا، بلے اللہ ءِ لٹ بے آوازیں لٹے۔ ماہل منی گہار، ترا گنداں وتی زندگ بوگ ءِ سرا من شرمندگاں۔ انچو لگیت کہ انسانیت نوں مرتگ۔ تئی اے الفاظ پوریں زند یات بنت۔ منی زند ءِ مقصد نوں بس منی چکاں۔ انور غلام ءِ اے پوسٹ ءِ بارہ ءَ شمئے چی ہیالاں؟ وتی ہیالاں کمنٹ باکس ءَ بگوشے۔ ویڈیو لائک و شیئر، مئے چینل ءَ سبسکرائب بکنے۔ سلامت باتے۔ بس بچیوں کی سوچ آتی ہے، بچیوں کے لیے کچھ کروں گی۔ اب بس بچیاں ہی میرے زندگی کے مقصد بس بچیاں ہیں۔